بدر جو خلیفہ ہوا ابو جعفر مدینے میں آیو مسجد نبوی میں بیٹھو ہوا ڈاڈھا پیو گلا دور ہو امام مالک جو جو سبحان اللہ سبحان اللہ امام مالک تے سائے امیر المومنین آواز پنجو ہٹ کر حضور جی دربارہ مصطفی جی مسجد آواز ہٹ کر تو کہ خبر نہ اے اللہ قران میں فرمایو هك جماعت الله تعالى مطلق فرمائيو تا آواز بانجا هيت كيو يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي اي ايمان وارو بانجا آواز النبي جي آواز كان بلند نكيو مته نكيو الله فرمائيو آواز هيت کر اي امير المؤمنين آواز بانجو جھکو کر مسجد نبوي میں بیٹھو جو تا مدینے وارے جي تعظیم وصال کان بعد ۾ به ائين لازم آهي وصال کان اڳ ۾ لازم هئي پهر نمبر تي امام مالڪ فرمايو جن پنهنجا آواز هيٺ ڪيا ها الله قرآن ۾ ان جي تعريف بيان فرمائي الله تعالى فرمايو ان الذين يغضون اصواتهم عند رسول الله اولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة واجر عظيم جيڪي پنهنجي آوازن کي هيٺ ڪن ٿا جيڪو پنهنجي آواز کي رکن ٿا الله تعالى فرمايو ان جي لاءِ وڏو اجر آهي وري جن ماڻهو ڏاڍا ڳالهايو خدا قرآن ۾ انهن جي مذمت بيان فرمائي الله تعالى فرمايو ان الذين ينادونك من وراء الحجرات اكثرهم لا يعقلون اي منجا حبيب جيڪي حجرن کان ٻاهران بيهي وڏي آواز سان توکي سڏن ٿا اکثر انن ۾ بي عقل هن عقل انن کي ڪونهي الله انن جي مذمت ڪئي جن ڏاڍا ڳالهايو جن آواز هيٺ ڪيا الله انن جي تعريف فرمائي ۽ ال ايمان کي حڪم آهي ته آواز پنهنجا هيٺ جھڪايو امام مالک جي ان نصيحت ٻڌڻ کان بعد ۾ وقت جو خليفو وار روئي ٿو زارو قطار اکن مان پاڻي ٿو هلي امام مالک کي عرض ڪري ٿو قبلا مون کي هڪڙي ڳالهه ٻڌايو جڏهن مان حضور جي دربار ۾ وري حاضر ٿيا دعا گھرا تم مصطفیٰ دے کیا یا بیت اللہ دے کیا دادیاں سبحان اللہ جو اج بوتے پاجو تا ملا اگے بیٹھا طرف قبلہ بیو لفظ ہی وہے گو طرف قبلہ حاجی طرف قبلہ و اسان وارن کان وانا اسان وارا پي ملڪن جا اسان جي ملڪ جا ٻيٺا آهن پر جيڪي سڳورا اتو وارا آهن هنن کي اسان وارو لفظ جو ياد ڪيو ٻيٺا آهن طرف مانا پاسي کي چوندا آهن ته جيڪي حاجي طرف قبلا هرو برو ڪير حضور جي روز جي منهن ڪندو مان جا شريف جي پڪڙي هن کي کڻي ڪندا هر بيت اللہ جي منهن امام مالک کان سوال تو کرے وقت جو خلیفہ جو سبحان اللہ سبحان اللہ جڏهن مان حضور جي حضور ۾ پهچا ته مون ڪالي ڪيان حضور جي يا بيت الله جي امام مالک فرمايو تو سبحان اللہ جي تو جڏهن حضور جي تو مواجا شريف تي پهچي روزي تي پهچي پنهنجو منهن دعا گھرندي پنهنجو منهن مديني واري ڏي ڪجان ڇو ان جي ڪري منهن مديني ڏي ڪجا حضور ڏي ڪجان چھو نہ تو مصطفیٰ دے مہم پہجو کری حالانکہ مدینے وارا تجھے ابے حضرت آدم جو بھی وسیلو آئیں در رسول اللہ تجھو بھی وسیلو آئیں مو پہجو حضور دے کجا بلی بیت اللہ کے پٹھی دی ہجے پر مو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کرے حضور علیہ السلام کے عرض کجا وہ جن جی نیت بھلی ہوندی حضور جے حضور میں حاضر تھیندا مدینے وارے کے ونی عرض کندا رسول اللہ ان کے خالی کون موٹائیندا آشاہ ائیں یورا مر راجی مکارم ہو شیخ شرف الدین بوسی تو فرمائے جے تو مکھ ما کس